السلام علیکم دوستو، میں شکیل اختر سن یوٹیوب چینل خوبی ٹریکٹر شو روم ٹریکٹر MTZ 88 ماڈل پاؤں گٹے کٹ موٹر ہے یہ دیکھنا ہے لتان دے استاد دیکھ لو یہ موٹر ہے اے کھڑا مویا ہے استاد ہن کسی دے گئے تے میں کدی لو کسی کر دے اے ٹرالی تے 100 200 بوری چا کے موٹر آندی ہے اے صحیح مانے موٹر ہے ہاں صحیح مانے شہر سنا جا وہ جڑا موٹر لائی ہاں سنا سنا جا سنا جو ہاں سنا آتا سنا اے سنا گڈی جتنی پچلے کچھ پیندا نہیں جے پلے اے جتنی کمائی ویندے ساری کو کھا واہ واہ ای ویلے دا کٹے اوٹ خراب اے ہر ویلے دی تیکڑی نپلے جواب اے واہ آر میں چار جو سڑی پیچھے گودا سڈا رے ٹال جتھو دی پلا با مہربانی کرو گڈی گنو جا موٹر بہت چنگی ہے یہ فرنٹ بلیڈ موٹر دی ڈیمانڈ والا کرنا پے 10 لاکھ چلن دا کل قابل دا رنگ سارا تھیا کڑے 112 باقی گدے او گدی اوکے بالکل اے ریم تے ٹکڑے لگے ہن تھوڑے نہیں باقی ساری گدی اوکے میں دوست کو اگر پسند آوے تو 10 لاکھ مالک منگدا پے باقی موقع دی گال ہے کمنٹ کرے سو سارا نمبر ہے 0532 26 914 جدی کائیں بھی پسند آوے تو رابطہ کرے سو جدی چلانا ہے کتے بلا کھڑی ہے سٹارٹ گیئر اسے انجن کو بالکل اوکے ٹرالی سے تھوڑے سامنے چلتی پی اگر کہیں دوست کو پسند آوے تو کمنٹ کرے سو ان شاء اللہ گروا کرے سو گرام کو